وش اتک ات منی مڑاداریں چاروک ءُ گوشداروکاں، من وتی کتاب سوداگر یک ءِ گیدی کسوانی ہپتمی بہر ءَ شمارا وانان دیاں۔ دلگوش۔ میرو ءِ کسہ ءُ داستان کنڈ کنڈ ءَ شنگ ءُ تالان بوان بوتنت۔ شاہی مولداں میرو ءُ میرو ءِ لوگ بانک بادشاہی گوادگر ءَ گوادگچن ءَ گواد گیتکنت ءُ میرو ءَ ہرچ کسہ ءُ اسپانکے گوشت، شاہی مولداں یات کتنت۔ گوں وتی چک ءُ نماسگاں گوشتنت ءُ ہمے پیما ایدگہ بادشاہی جنک سہی بوتنت کہ میرو ءَ وتی لوگ بانک سک دوست انت۔ آئی لوگ بانک ءَ بے کسہ ءَ واب نیت ءُ میرو پہ آئی ءَ ہرچ شپ نوکیں کسہ یے کاریت۔ بادشاہی جنکاں وتی لوگ واجہ گڈ کتنت کہ مارا بے کسہ ءَ واب نیت۔ شما چو میرو سوداگر ءَ کسہ بیارے تاں ما واب بکپیں، بلے کسا چو میرو سوداگر ءَ کسہ بیانی نزانت۔ میرو عاشق تبیں ورنایے ات ءُ بادشاہ ءِ جنک ءُ میرو ءِ لوگ بانک ہم وش تب ءُ وشروئیں جنینے ات۔ میرو ءَ سک دوست ات ءُ جنین ہمک ہین ءُ دمان پہ میرو ءَ ندر ءُ کولیگ بوان بوت ءُ آ دوئیں مہرانی لذتاں تامدار کنگ ءَ اتنت۔ شپ ءِ اولی پاس ءَ جنین ءَ میرو ءِ نیمگ ءَ چارت ءُ وتی سر آئی کوپگ ءِ سرا ایر کت۔ میرو ءَ زانت کہ آئی دوستیں مہرانی بہشت کسہ ءِ گوشدارگ لوٹیت ءُ آئی ءَ نوکیں کسہ یے بنگیج کت۔ کہ ہست ات ملکے، ملک ءَ ہست ات یک مردے، آ سکیں گریبیں مردے ات۔ تنگ دست ءُ بے روزگار ات، آرا وتی ملک ءَ کار ءُ کبز رسگ ءَ نہ ات۔ آ چہ بے روزگاری ءُ واری ءُ بزگی ءُ تنگ دستی ءُ بدحالی ءَ آئی ءَ وتی دل ءِ تہا گوں وتا سوڑگ ءُ ارادہ کت کہ دگہ ہلک ءُ دیار ءُ ملکے ءَ رواں، بلکیں من ءَ کار ءُ روزگارے برسیت۔ اے ملک ءِ بادشاہ پہ وتی مہلوک ءَ گمواریں بادشاہے نہ ات ءُ سرجمیں ملک ءَ تنگ دستی ءُ قحط ءُ ڈکال ات۔ اد ءِ مہلوک وار ءُ بزگ ءُ گریب ءُ بدحال اتنت۔ مرد ءَ پاکیں ہاوند ءِ نام گپت ءُ یات کت ءُ چہ وتی ملک ءَ در اتک ءُ دگہ ملکے نیمگ ءَ رہادگ بوت۔ آ روان روان یک جنگلی ءِ تہا اتک ءُ رست کہ روچ آسر بوت ءُ شپ بوت۔ آئی جنگل ءِ تہا یک آبجاہے چارت ءُ آئی ءَ آبجاہے دیست ءُ آرا ہمے گمان بوت کہ اے کاروان جاہے۔ آرا اے جاہ سک دوست بوت ءُ آئی ءَ وتی بڈک ءُ مڈک ایر کتنت ءُ پاکیں پروردگارے یات کت ءُ کمو دراج کشتی کہ دمے کناں، بلے آ سک شدیگ ات۔ آئی ءَ دانگے ناہ گون ات، آئی ءَ چادر ءِ لمب ءَ بستگ ات۔ آ پاد اتک ءُ ناہ چہ چادر ءِ لمب ءَ بوتک ءُ در کتک ءُ ورانی کہ پادبرمشی ءَ توار کت، یک بار ءَ گٹیں وش وشیں جنینی گالواری ءَ آرا وتی نیمگ ءَ دلگوش کت۔ جنین ءِ گٹ انچوش بارگ ءُ وش ءُ شیرکن ات کہ مرد ءَ ہچبر وتی زند ءَ چشیں وش ءُ زیمریں توار ءُ گالوار آئی گوشاں نہ کپتگ ات۔ بزاں آ یک پری ات، وتا انسانی دروشم ءَ آورتگ اتی۔ آ یک بے دروریں کاڑی ات۔ پری ءَ دروتے دات ءُ گوشت کہ مہمان نہ دار ایت۔ مرد یکبرے حیران ءُ ہبکہ ءُ بہمانگ بوت کہ اے تہاریں جنگل ءَ، اے تہاریں شپ ءَ اے جنک چہ کجا اتک؟ آرا کمو ترست، بلے آ مدام شپاں مساپری ءَ بوتگ ات ءُ شپ کپتگ ات ءُ شپاں ایوک بوتگ ات۔ آئی ءَ وتا چت ءُ یکجاہ کت ءُ پسو دات کہ ہئو، من مہمان داراں، چیا نہ داراں؟ جنک اتک ءُ آئی دیما نشت ءُ چہ آئی وشیں بو ءُ دناں مرد سکامات بوت ءُ کمک نہ ات کہ بتسیت ءُ بے ہوش ببیت۔ مرد ءَ ہچبر چشیں وش رنگ ءُ ڈولدار ءُ وش دروشمیں جنک نہ دیستگ ات ءُ مرد ءِ دل ءَ اے گلباگ ءِ حوراں چہ یک حورے ات۔ مرد ءَ جست کت کہ تو اے تہاریں جنگل ءُ اے تہاریں شپ ءَ کجا روگا ات؟ تئی ہمراہ کجا انت؟ تو چہ کجا پیداگ ئے؟ جنک پری ات۔ پری ءَ گوشت، منی ہمراہ پاکیں ہاوند انت، منا ہمراہ گون نیست انت، من ایوک آں، منا اے جہان ءَ ہچ کس نیست انت۔ مرد ءَ باور نہ بوت کہ چون یک کسان سال ءُ وش رنگیں جنکے ایوک ءُ تنہا ءَ اے ترسناکیں جنگل ءَ ایوک ءَ کئیت ءُ تری، بلے مرد ءَ دگہ راہ نیست ات، چیا کہ جنک ءَ وتی گپ ہنچیں دابے ءَ کت انت۔ آئی ءَ جنک ءِ گپ باور کت انت ءُ مرد ءَ ناہ نیم کت ءُ یک نیمے وت زرت ءُ ناہ ءِ دومی نیم جنک ءَ دات کہ اے ناہ من پہ وتی توشگ ءَ زرتگ انت گوں، ہمے ناہ منی گورا ہست انت، اشاں تو بر، باندا پاکیں پروردگار ہیر کنت۔ پری ءَ ناہ زرت انت ءُ شپ ءِ تہاری ءَ آیاں اے ناہ وارت انت ءُ شپ ءَ ہمے جنگل ءَ وپت انت۔ سہب ءَ ماہل ءَ مرد پاد اتک، پاکیں ہاوند ءَ یات کنگ ءَ لگت۔ جنک ہم پاد اتک۔ مرد سکیں غیرت دار ءُ عزت داریں مردمے ات۔ مرد ءَ جنک جست کت کہ شما کجا روئے؟ پری ءَ گوشت کہ من نہ زاناں کجا برواں، منا اے جہان ءَ ہچ کس نیست انت۔ تو چو بکن، منا سانگ بکن، من تئی ہزمت ءَ کناں، تئی مولد بدل باں۔ تو ہر کجا روئے، منا وتی ہمراہ بکن، من تئی ہمراہ باں۔ مرد پیسرا چہ حیران ءُ ہبکہ ات، مرد آرا چارگ ءَ لگت۔ آئی نزانت آرا چے پسو بدنت، چے بگوشیت۔ مرد ءَ نزانت کہ اے پری یے ءُ آ جنین شکل ءُ دروشما ات، باز وژرنگ ءُ ڈولدار ات۔ 18، 19 سال ءِ جنکی ءِ سندا ات۔ مرد کمو پکر کنگ ءَ لگت ءُ کمو پکر کنگ ءَ رند مرد ءَ گوشت کہ من وتی جند ءِ منزل ءِ شوہاز ءَ روگا آں، من وت نزاناں کہ منی سر کجام ڈیھ ءُ دیار ءَ کپیت۔ دومی من سکیں گریبیں مردمے آں، منا وتی جند ءِ شام ءُ سبارگ نیست انت ءُ من وتی جند ءِ گد ءُ پچاں زرت نہ کناں۔ من وتی لاپ ءَ گار اوں۔ منی تنگ دستی چہ منی دروشم ءَ گندگ بیت۔ جنک ءَ گوشت، پرواہ نیست، گریبی ءُ تنگ دستی عیبے نہ انت۔ ہرچے ترا بیت منا بدئے، اگاں نہ بیت من ہچ نہ گوشاں ءُ چہ ترا ہچ نہ لوٹاں۔ تو ہرچے ورئے منا بدئے گوں، بس منا وتی مہرانی امبازاں بزور ءُ منا سانگ بکن۔ من تئی ہمک کار ءَ وت کناں، جہان ءِ وشیانی مہراں ترا دیاں۔ جنک مرد ءَ پہ مہر چارگ ءَ لگت۔ مرد ءَ جنک ءِ نیمگ ءَ چارت ءُ مرد ءَ منت۔ مرد انگت زانگ ءَ نہ ات کہ اے جنک جن ءُ پری یے۔ آئی ءَ جنک سانگ کت ءُ آ دوئیں پہ وتی دیم ءِ منزل ءَ رہادگ گپتاں۔ شپ جاہ ءُ روچ جاہ آ روان اتاں کہ آیانی سر یک ملکے ءَ کپت۔ اے ملک ءِ بادشاہ سکیں گموار ءُ گریب دوستیں بادشاہے ات۔ ملک ءِ مردم درست وشحال ءُ سیر ءُ آباد اتنت، بلے مرد سک پکرمند ات کہ اے نوکیں ملک ءَ من کجا برواں، کار ءُ روزگارے شوہاز بکناں۔ بلے آئی جن ءَ آرا دلبڈی دات، تو ہچ پکر مکن، تو باندا بادشاہ ءِ دربار ءَ برو، بادشاہ ترا کار دنت۔ پری ءَ وتی مرد سک دوست ات ءُ مرد ءَ جنین ہم سک دوست ات ءُ مرد ءَ جنین گپ زرت ءُ ایدگہ روچ ءَ مرد بادشاہ ءِ دربار ءَ شت۔ آ وہد ءُ زمانگاں بادشاہانی دربار پہ ہرچ کس ءَ پچ بوتگ انت ءُ بادشاہ ءَ ہنچو مرد دیست، بادشاہ ءَ زانت کہ اے مرد دگہ ملک ءُ دیارے مردم انت کہ ادا منی ملک ءَ اتکگ۔ بادشاہ ءَ مرد جست ءُ پرس کت۔ مرد ءَ وتی ءُ وتی ملک ءِ باروا گپ کت ءُ وتی ملک ءِ بادشاہ ءِ ظالمی ءُ زوراکی ءُ مردمانی بزگی ءُ واری ءِ باروا بادشاہ ءَ سرپدی دات ءُ گوشت، من ءُ منی جنین انت کہ ادا تئی ڈیہ ءَ ءُ ملک ءَ پہ کار ءُ لاپ ءِ شوہاز ءَ اتکگیں۔ دیم ءَ چے بیت؟ کسہ روان انت۔ باریں بادشاہ مرد ءَ کار دنت یا اے مرد ءُ جن کجا رواں؟ دیم ءَ میرو کسہ ءَ چونین کاریت؟ ودار بکنیت۔ اللہ ءِ میار باہوٹ ات۔